کوئٹہ، بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی جار ءِ پدا سردار اختر مینگل جان، سردار زادہ گورگین مینگل ءُ ایدگرانی ہلاف ایف I R ءِ ہلاف بلوچستان نیشنل پارٹی ءَ تیوگیں بلوچستان ءِ جتائیں دمگاں مزن دگ ءِ سرا نندانک جتا ءُ دگ بلاک کتا، چہ ایشی سبب ءَ ٹریفک معطل بوتا۔ بلوچستان نیشنل پارٹی ءِ جار ءِ پدا ڈیرہ مراد جمالی ءَ سردار اختر مینگل ءُ آئی ءِ بچک ءِ ہلاف ایف I R درج کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں سندھ ءُ بلوچستان ءَ گوں ہمگرنچ کنوکیں مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ زہرشانی کتگ۔ کلات ءَ درجنانی حساب ءَ مردمانی گار بیگواہ کنگ ءِ ہلاف آیانی کہولاں کوئٹہ کراچی مزن دگ ءَ نندانک جتا، ٹریفک بند کتگ۔ کہول ءِ مردم ترندیں ساعتی ءُ روچگی دپ ءَ دگ ءِ سرا نشتگ انت۔ ایشی ءَ ابید کلات بازار ہم دو روچ ءَ چہ سرجم ءَ بند انت۔ مردماں ہر روچی ورد ءُ وراکی چیزانی جیڑہانی دیمپانی انت۔ پیکا ایکٹ ءِ ہنوگیں ترمیم ءِ ہلاف آئینی درخواست ءِ سرا بلوچستان ہائی کورٹ ءَ سماعت بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ قائم مقام چیف جسٹس اعجاز احمد سواتی ءُ جسٹس عامر رانا ہوار بینچ ءَ آئینی درخواست گوش داشتا۔ آمید گس ءَ اٹارنی جنرل پاکستان ءَ 27 اے ءِ ردا پیش بوگ ءِ نوٹس شنگ کتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءِ نزیک ءَ ملزمانی تیرگواری ءَ گاڑی ءَ سواریں سئے مردم کشگ بوتگ انت۔ ویل ءَ پد ملزم جستگ انت۔ حال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتا، لاش تعلقہ اسپتال گڑھی خیرو ءَ سر کتگ انت۔ دومی نیمگ ءَ جیکب آباد ءِ تحصیل ٹل ءَ لوگ ءِ دیوال ءُ چھت ءِ کپگ ءِ سبب ءَ زالبول ءَ ہوار چار مردم بیران بوتا۔ کچیں دیوال ءِ کپگ ءِ سبب ءَ ویل پیش اتکا۔ لوگ ءِ دیوال ءُ چھت اناگت ءَ کپتگ انت۔ دمگ ءِ مردماں وتی کمک ءَ وت لاش کشتگ انت۔ سوراب ءِ تحصیل گدر ءِ دمگ کلی حسن آباد کیازئی ءَ اے نوکی دور ءَ ہم دگ ءِ وڑیں بنکی آسراتی ءَ زبہر انت۔ چہ ایشی سبب ءَ مہلوک سفری جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت دگ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مارا سفر کنگ ءَ جنجال پیش آیگ انت۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ، اگاں ما یک ناشرکارے امریکہ ءِ حوالہ کتگ، گڑا چے بوتگ؟ ناشرکاری ءِ ہلاپ پاکستان فرنٹ لائن ءِ سرا جنگ ءَ انت۔ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ ما بندات نہ کتگیں، مشرف ءَ ناشرکاری ءِ ہلاپ جنگ نہ کتا۔ امریکہ ءَ ناشرکاری ءِ نام ءَ عراق، لیبیا ءُ افغانستان ءَ جنگ کتگ۔ بیگواہیں مردمانی بازیں کیساں گوشداروکیں اسلام آباد ہائی کورٹ ءِ اسپیشل بینچ پروشتا۔ جسٹس ارباب محمد طاہر ءَ بینچ ءِ نندگ ءَ چہ پہلی لوٹتگ۔ اسپیشل بینچ جسٹس محمد اختر کیانی ءِ سروکی ءَ بیگواہیں مردمانی کیساں گوشدارگ ءَ بوتا۔ بینچ ءَ جسٹس طارق جاگیری ہم ہوار بوتا۔ سپریم کورٹ آف پاکستان ءَ سویلین ءِ ملٹری ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل گوشدارگ ءِ نیام ءَ سپریم کورٹ بار ءَ نبشتہی مفروضات ءَ گوشتگ، آرمی ایکٹ ءِ شکاں درائینی لیکت نہ کنیں۔ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ ملٹری ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل گوش داشتگ انت۔ جسٹس جمال مندوخیل، جسٹس محمد علی مظہر ءُ جسٹس حسن اظہر رضوی بینچ ءَ ہوار انت۔ پی ٹی I راہشون عمر ایوب ءَ گوشتگ، اپوزیشن الائنس ءِ ہستیں درائیں گل یکجاہ بیگ ءَ انت۔ اپوزیشن ءِ سیاسی گلانی یکیں ہدف انت کہ ملک ءَ آئین ءُ قانون ءِ برزدستی بہ بیت۔ آمید گس فیصلہ ہم میرٹ ءِ سرا بکن، ملک ءَ وشحالی کئیت۔ ورد ءُ وراک ءِ نیاد آزمان ءَ گوں گپ ءَ انت، لین ءُ گیس ءِ نیاداں سک باز گیشی بوتا، ملک ءِ بیپار تباہ انت۔ پیپلز پارٹی ءِ نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، ملک ءَ ناشرکاری یکشل ءَ گیش بوان انت، بنوں ویل ءَ بازیں مردم بیران بوتگ انت۔ ناشرکاری ءِ گرودار ءِ واستہ مارا درستاں وتی کرد ادا کنگی انت۔ پاکستان ءَ ناشرکاری ءِ ہلاپ یک دراجیں جنگے کتگ۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر شبلی فراز ءِ گوشگ انت کہ مئے یک دگہ سینیٹرے چست کنگ بوتگ۔ سینیٹر عون عباس بپی آئی لوگ ءَ چہ چست کنگ بوتگ۔ مئے کرا ہان بپی ءِ دزگیری ءِ ویڈیو ہست انت۔ دزگیری ءَ پد آئی لوگ ءَ پرشت پروش کنگ بوتگ۔ شبلی فراز ءَ گوشتگ، دزگیر کنوکاں قانونی تقاضا سرجم نہ کتگ انت۔ لاڑکانہ ءِ نزیک ءَ شکر مل ءِ نزیک ءَ پولیس ءُ ڈونگانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ دو نیمگی تیرگواری ءِ آسرا ءَ جلبانی گینگ ءِ دو ڈونگ جنگ بوتگ۔ اے مقابلہ ءَ جنگ بوتگیں ڈونگانی پجار رت ڈیرو ءِ جاہمنند واجد جلبانی ءُ صدام جلبانی ءِ نام ءَ چہ بوتگ انت۔ سانگڑ ءَ رمضان المبارک ءِ بندات بوگ ءَ گوں سانگڑ ءَ وردنی چیزانی نیاداں گیشی بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ روچگدار پریشان ءُ تکانسر انت۔ سبزی، نیپگ، گوشت ءُ ایدگہ وردنی چیزانی نیاد لس مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ گڑھ خیرو ءَ ڈسٹرکٹ انتظامیہ ءِ نیمگ ءَ انگت ءَ سستا رمضان بازار جنگ نہ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک گران نیادی ءِ سبب ءَ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت گران نیادی ءِ گرودار کنگ ءَ انتظامیہ بے سوب انت۔ رمضان شریف ءَ روچگدار پریشان انت۔